اسان جي چينل کي سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن کي دٻائڻ نه وساريو جيئن هر نوٽيفڪيشن ملي توهان کي پهريون پهريون. بابا اچو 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 ويهو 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 بابا ويهو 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 حڪم ڪيو حڪم ڪيو ڇا کپي ڇا کپي حڪم ڪيو. اسان کي جيڪي تائيد ڏنا آهن ها ها. اهي تائيد ته تنهنجا ڪم جا ئي نه ها. ها ها ڇا ٿيو ڇو ڪيئن ڇا مسئلو. اهو مسئلو هو ته مان مٿي ٽنگيا. ها ها ڇا ٿي. ۽ پکي ۾ ٽنگيا. چاچو ستو پيو انهي جو مٿو پيو ڦري مٿئون لاهي آيو وڃي. انهي جو مٿو پيو ڦري هي ڪهڙي قسم جا تون تائيز ڏنا. مان بابا اهو جيڪو آهي سو اهو مان تائيز مان ته مان ڊاڪٽر آهيان ڊاڪٽر آهيان مان تنهنجو علاج ڪندم توکي سوئيون هڻندم باقاعدي تون وي آء پي ٿي وڃين. جيئن جو پيو تون ته هاڻي جيئن جو پيو تائيد اهي ڪهڙي قسم جا تائيد ڏنا ٿي ابا تائيد ڪي سٺا ڏي. ابا مان توهان کي دوا ڏئي سگهان ٿو سٺي جيڪا باقاعدي توهان ٿلها متارا ٿي سگهو ٿا مان وانگي باقاعدي مان توهان کي دوا ڏئي سگهان ٿو باقي تائيدن کي ڇڏيو ٻي ڳالهه ڪيو. اهو هاڻي ڀوپو آهين صفا تنهنجا تائيد ته ڪم جا ئي نه ها مان سائين هوڏي جو کڻي ويم رات جو اتي جو ويم جيئن ئي ويم در تي پوريم اتي وٺي آ هليا مالڪ هيئن ڪتن جا ٿا اچي ڪٽيون مون کي ڪتي ڪتي مون کي چيون گڏهه به جاتي گڏهه وهندو ها اتي اتي مون کي وهايو اٿن. رات پٺا ئي پٺا ڪٽيو تنهنجا. منهنجا پٺا ئي پٺا هيئن ڪري ڪٽيائون، هيئن ڪري ڪٽيائون. اڇا پوء هيڏو هيئن به هيڏو به ڪٽيو هوندو، هيڏو به ڪٽيو هوندو. هٿ توهان جو ڳورو آ، اهو هٿ نه هڻو ني، اتي ته ڏاڍو ڪٽيائون، ها اتي ڏاڍو ڪٽيائون. اتي ته مان چيو اڙي گهوڙا ري، مان ته پنهنجي گهر ستو پيو آن. هنن چيو نڀاڳا ڄنگهه ڀڄئي، هن مهل تون اچي ڪرڪيو آهين ڇو؟ مان چيو ياد مان ته پنهنجي گهر ستو پيو آن. هاڻي ڪي سٺا تائيز ڏي جيڪي لڳن ٿئي. ڪيئن ڦاٿا مون سان بابا اچي مون هي آهين ڪير بابا ڪير آهين تنهنجي منهن تي تي ڪير ڏيندو يار جيڪو آ سو توکي سڱ ڪير ڏيندو هي مڇ هوندي ڇا ٿي هي ٽرڪ جي پوري ڪماني پوري ٻوٿ تي کڻي آيو آهي خدا جي ڪا سڻائي ٿئي هي ڇا هي ٻوٿ تي ڇا کڻي هي ڇا ٿو کڻي گهمي هي اهي شهپرن شهپرن جي توهين نه ڪيو. اهي يا بابا توهين ڪهڙي آهي هيڏو ٽرڪ جي ڪماني پوري مان ته چوان ٿو ٽرڪ پوري ٻوٿ تي کڻي رکي ٿي هي ڇا آهي اهو ان منهن تي توکي ڪير سڱو ڏيندو. اهي ذونق آهن اهي ذونق آهن انهن تي توهين نه ڪيو اهي ذونق هوندا آهن اسان جا. گهمان ڀلا تون ڏي مون تون ڏي ته ڀلا تنهنجو کڻي گهمان هي ته يار جڏهن مون تي عاشق ٿيو ني هي ڀلا شهپر ڏٺين ڏاڍو عاشق ٿيو. مان گهڻي شهپرن تي زور ڏنو هيئن صفا انڌو لڳو پيو آهيان عشق ۾. انڌو ته ٿيندين نه سڄا شهپر پورا هي تنهنجا ٻوٿ تي ٿا لڳن انڌو ته ٿيندين نه ٻيو ڪيئن ٿيندين هي باقي ڇا ٿيندين انڌو ٿيندين نه هي شهپر پورا ٻوٿ تي اٿئي. اهي ذوقن اهي سائين انهن تي ئي ته مست ٿيو ائين وڌندا ويا جيئن وڌندا ويا تيئن هو مست ٿيندو پيو وڃي. ڪير ٿو مست ٿئي؟ اهو محبوب مارو. پوء هاڻي سائين محبوب ڏي ڪل هيئن ٿيو، وٿي جو جهونپ ڄانء، وٿي جو جهونپ ڄانء، اتي وڃي سڌو ٿي ڪري ڪيم، ابو ري گهورا ري ڪيم ته انهن سائين وٿي ڪٽيو مون کي ڏاڍو ڪٽيائون. ڪنهن ڪٽيو؟ انهن جيڪي گهر جا ڀاتي هيا. ڏاڍو ڏاڍو ڪٽيائون وٿي مان چيو گهوڙا ري اپو ري اتي ڏاڍيون رنيون ڪيم اتي وٿي ڀڳم ڪتا ڪڍ هجن پويون رئين گهر جو آيم ته ڀائي چئي پئي هي ڪنهن ڪتيو ٿي هي گڏهن وانگي ڪتيو ٿي پوء رئين مان رنيون ڪيم اتي آئي ڍڄارائي آ ڏاڍي ڪٿون آئي ڍڄارائي تان آئي ڪٿي ڍڄارائي آئي ڍمائي ڪون ڄارائي شادي تائين گهڻيون ٿيل آهن اسان جون شاديون سائين ٽي ڇلان ذونق ڪيم. ٽي شاديون خدا جي مار پئي ٽي شاديون تنهنجون اڳي ٿيل آهن پوء منهنجو مٿو چڱا ڪيو سڱ سڱ جي لاء مان ڪو هتي ڇا سڱ ورهائيندو آهيان مان ڊاڪٽر آهيان منهنجو عزتدار ماڻهو هتي معاشري ۾ منهنجي عزت آهي تون ڇا سمجهندو چاهي ٿو مون کي بندوق کڻي چاهيان مان توکي توکي هڻان. اهو وري ڇا آهي اهو نه جڏهن عشق ۾ ماڻهو انڌو ٿيندو آهي ني ٿورو ڏي مونکي پنهنجو ڏي شاپر مان تنهنجا ٿورو ٻاهرو گهمي اچان شاپر ٿورو ڏي باقاعدي موٽر سائيڪل جو هينڊل هوندو آهي نه شاپر آهن باقاعدي ڏي ٿورو ٻاهرو چڪر ڏئي اچان. ائين نه ڪيو ائين نه ڪيو هي توهين نه ٿا ڪيو اهي اسان جي ثقافت آهي ثقافت آهي ها اي ها ها هاڻي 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 ٺاهان ٿو باقاعده انجيڪشن کڻي اچان هڪڙي هاري ٿورو ويهه انجيڪشن کڻي اچان ٿورو انجيڪشن وري ڪهڙي ها بابا.